ككل صباح يقوم جمال مالك مطعم خاص بوهران بتحضير وجبات الغداء، لكن هذه الأطباق ليست لزبائنه، بل هي موجهة للطاقم الطبي بمستشفى وهران لمن هم في الصفوف الأمامية لمحاربة وباء كورونا. قلت له جو مي لو ريستوران ا فوت ديسبوزيسيون موا مون ارجون مون ماشان مون كاع حنا مون ميز امبلوي. قال لي فازي. دونك انا كومونسي بيتي ا بيتي كوم سا اي دو مع لو طون لي جون نيز انكوراجي سا سا بري دو لامبلور وعجبتنا ولينا بكر الصباح على جال حاجه. لي جون يجين تو لي جور ايسي تو لي جور لي جون يرامن دو لارجون دو لا نوريتور ماكله يقول لك خاصك الماء خاصك هادي خاصك ترونسبور زعما لي الجزائريين à ce niveau-là, je pense qu'on est le number one في le monde. فكرة اقترحها مواطنون تطوعا منذ بداية انتشار الوباء لمؤازرة وتشجيع الطاقم الطبي المرابط بالمستشفيات. C'était une, on va dire une demande, un besoin qui était au niveau de l'hôpital pour les repas. Donc on a essayé d'avoir par rapport au don qu'on avait commencé à préparer des plats et à les distribuer. Et petit à petit, avec les réseaux sociaux, etc., j'ai eu na nes le khair ou nes aounouna ou tbarou bilwaqthom bdrahmhom kol wahed jab haja. Et il y avait d'autres associations techniques présentes mec. On s'est partagé les services et on a commencé à distribuer les repas. Bon, hada chi kra ndirou fih ma yanich belli en dawla yfarta. Yani alhamdoulillah la dawla rahi اي قائمه الواجب تاعها وزياده، ولكن احنا يا حبينا كمواطنين حبينا نزيدوا زياده نعاونوا ونحسوا المواطن بلي راه كاين الناس اللي فاطمه وراهي واعيه بهذا اللي راه يصرى. تتواصل هذه المبادره مسجله تزايدا يوميا في عدد المتطوعين وفاعلي الخير.